إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فهو المهتدي ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله وبعده. فيقول الله سبحانه وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون أشركم منك بالله عليك آية اللهات سورة التحريم إنك مدة قال تعالى ilaahay meereyso muminiinta la hadalow yaa ayuha aladiina aamanuu dadkii alle in nabu rumeeyeenoo uu badbaadiya anfusakum nafyaalkiiniyo waahliikum xaasiskiini bilxamli calaa daacati illah humbaarow isin ku humbaarasan daacada ilaahay ku humbaarasan sababtiya ka badbaadiya naarag naar ka badbaadiya naftin iyo ehelkiinba ay miye naartaso waquuduha walaya kuhuraasa ama walaya la kuhurayaw jaabod yeebe annaasu dad eh alkufaara la kuwe maanaa naartin addunya oo kale ma elik naartin addunya haddii gurinyo in jegino bensiin laka bilbili oo la saar bul meeraaso taasaas mee wa gurinyo golool aan kafayle golool hooda saarto sana meeraas dadan jeena maya laakiin gaal saarhe bul madaasay kaasale haddii aad bensiinka bilbili ma ogas jahanama mayli ujiye gaal bes iyo wal xijaaratu dhagaxaan ina gurnyooshe dhagaxaanta teew marka shiidba dareerwa maya ka asnaamihim minhaw sanamkiijo oo shiido lagu suubay sanam shiidba dareer ma hataa shiidi lakin shaaw shiidba dareer ma shiidi la quray sanam la kuwaali kaasday ku waraas gaalkiisoo bes intaasay ku waraas caliha wayba malaa'igtaasay maamul jahaaye yatawalla amraha oo kale ay maamuleeye malaa'ikatu malaa'iga tawaliyaayan wa shaqaale lata maayo malaa'iga lata shaqaale habaysan malaa'igtaas naftee mas-uula lata maalig ma hayna amarnay wanaadow yaa maaliku waa mas-uulkan ka saray ciidamada malaa'igta haysata jahanama kan ka saray wa maalig caleyha malaa'ikatun saasu malaa'iga tawaliyaas maamulaas oo khazanatuha jahannama furahayaalsha ewa malaa'igtaas tiradii onte la egta cidatuhum 19 kama sayati fi lmudathir calayha 19 waa bininkooy doon malaa'igtaasoo qilaadun galbakakan manahyaal eh ya shidaadun adag wa halinkiba intaa kay kun oo heernaarad ee galantoolay ku qubada libka waa yaab wa yacni lan halinkiyo kamida garuunku isugamow may asiibo leerahayn 70,000 insaan halkay mareer isugamow 70,000 iyo jahanamo salja kiriide leg garuun halinki xoog laa yacsuuna allaha malaa'igtaasi macalla macaasiyaayan maa amarahum ilaahay walay amaray macaasiyaayan hebele hebele jahanamo jeeya diyaar heegan golow kirid leewa amar ilaahay macaasiyaayan wayafcaluuna maylay suubiyaayana maa yu'maruuna wali la faray awaamirti ilaahay si yaw maaratay fuliyaayan wali ilaahay amaray ma khilaafayan wa marka aayaddu mayli leeya waalaayatu takhwiifun lilmu'miniina can alirtidaad walilmunaafiqiina almu'miniina bialsinatihim duuna quluubihim masnuun eta ahaa ahaa isjarha murtad nagatoy walaama horta yaalan isjarulki aayad nafta badbaadi lawlow nafta yaa ayuha aladiina aamanuu dadkii alle in nabu rumeeyeenoo quu anfusakum nafyaalkiina badbaadiya waahliikum xaasiskiini iyo owlaadiina badbaadiya inba aad antalayaas waadada oo hoostaba ku nool naarag naarka badbaadiya naarta maylanka ay madeen daacada ilaahay fes naartasoo waguuduha walaya kuhuraaso jaabodiya ba ehoo annaasu lkufaaru dadka oo gaalada eh wal xijaaratu dhagaxaanta oo asnaamtiyo shiido asnaamtiyo ahaayeen gaal isanamjeyleyku saasu mana
سنمك جيل هالك قرأي عر هالك سو بهذا قال إسنم جيليك وراسي بس عليها ملائكة عليها من النار تسي ويبتوا اللي هي ملائكة وملائكة أرنتيا مع ملايا وخزن النار بلاري ملك الأراي أو مالك يانا مضان أه أو خزنة جهنم ولا رشقدي وبيون جهنم داس ليوا تعذيب أهلها خير جهنم عذابه جهولي وبها نصوي فيد ما يلري ملائكة سي نفتيو بجهنم ودري رسول نفتيو جهنم ذا تو لغو لدري رسي تو لغو الله هنا جهنم ذا لغو لدري رسي تو ميسا قال كون وال والها بجرا تين نهارس جوج جهنم نهارس لا وان جهنم لغايس نفتيو ملائكة سوغلاد قلبك شداد أد أدك حب في البطش لا يعصون الله إلهي إن عاس يعني ما أمرهم والإلهي فري إن خلافان ملائكة سيا تولي رنتيا ويفعلون ما ليسوا بيا يعني ما يؤمرون ولي ويلا لإلي ويلا يا خير إسجر ويلا يا مسلم إتها أها أنك الله أنك إسرائيل يا أيها الذين كفروا لا تعتذروا اليوم إنما تجزون ما كنتم تعملون يقال لهم أي للكفار ميلين أري عند دخولهم النار مركي النار تقلا ينغ ميلين ليا يا أيها الذين كفروا دكي أو كفرينو وهد النار تقلو هايتان لا تعتذروا اليوم ما لنتم عذر دارتين سهايتي إيه سهايتي كبها واي لأنه لا ينفعكم عذر دارشة مدية والأنفع آسلين مفايلة أفكش الفيد مكين رونا ولو مكين تراسو إنما تجزون ويلة لسنغاب المرية يحما تكلم جرتون ما كنتم تعملون ولي سنغا صوبيا سن جزاء هو قال هذا مركيو إردت جهنمك قلائن ساسل غره إيرا نارد والبن عذر دارتين اللي عذر دار والبن مسين ترايو ولا ينها هور مرستين الدنيا هور مرستين غير رو ستين جيك ميلة لسنغا فردية إنما تجزون ما كنتم تعملون جازين تي تنغا هور تنغا لو مركي ريدتك ومؤمنين تا إلهي ما ينك نيمة الدنيا دونتي روغان dambiga iyo galan adduunyadu bal ku gudeyo jirrodo ha toy musibado ha toy qajalafto ha toy wal in yirifeyo wal bidin be mumkin kala adduunyadu bal ka dhiga oo soo nadiif ilay qiyaama seede ama aw gal ma aha walaaje wal malka taabado dambi usu gale walan dhikeele inma tujzauna ma kuntum ta'maluna al yawma wa qiyaama laylin abal mariyab bas xira de jirrodo ad jirida haytiyo wal bainin aragdo سريع بالمؤمنين تأينك فيل الأرين أو أنك خير بدن إلهي رودس الأمثل فالأمثل أشد البلاوة لم بلنك كفيل لي يك بلاي بدن يك امتحان بدن لكن أنه ما يرانه بلاو ما يسعدس والليك جيرنا دي أصونا أو هذا لما يكن أبو ديس أنكارت أيو أنك ميلا أذيها كروك سدي مجرد تا دم بجي ليلك دواجة أي هلاو تازورت معنا يا أيها الذين كفروا ذاتك كفرينو لا تعتذروا اليوم ما لنتم تنغي عذر دارتين إنما تجزون وما يسين أبا المريء ما كنتم تعملون ولا يسين حسوب ياسين وجوست جيك اللسين سيئي يا أيها الذين آمنوا ذاتك اللي ينبرهم يينو توبوا إلى الله الله أنت كأن نغضا أن توبية توبة توبة نسوحا أو سادق نريف أوا توبة نسوحا أي سادق والكويدة توبة الرنء طب إيه وبأن لا يعاد إلى الذنب ولا يراد العود إليه ذنبي هذا كالتوبة دي إني إني نغن حتى أن أنفضنا أن نغشريس توبة الشروط دي كما تتعلق لا مع سيدي إني هذا كفقد قوان هذا كديرت إني هذا أنك نغن ذنبي وسوها ولي بهدي هاني هذا إذكرها بداسين شياطين تي وميلو روغن روما هذا مسايد لك قالوا هاي تأدماي ولا هم كرانو هدن كدوكسن هذا كوبسن أرد أنك هاجد أردو كالسي والله مسلمان كينك توسس توبة النسوح أن توبة أرنو إه إلهي أن توبة أو دنبية أن كنغدان سيدي عانا لها اللسي وعن إذي لها كبير لين كنغكرن مثلا هلونها همالي أما سادونها همالي أما يلقوا ببويت وانتي هذا انتي أنا نغد أن هلي إبتيا كنغكرت ولن فدي أتا ساسالة كوفة دين دنبية ساسة نغد عسى ربكم ربكم ويبا حقيقك يا يكفر عنكم سيئاتكم فما تيمكن إني إلهي دافع ويدخلكم سنجلي هو بدنبلا دافع انتهى جنة ليوا جنات سندوين تجري دارسو والقلاصوات من تحتها هو سيالة نار وبيالة
yawma malang iya ilahi aranta sagiri ke ini su sin wera ama yawma malang ini ilahi sin gili yo jinala la yukhzilla ilahi indulla yani infadha hayana النبي النبي إلهي والذين آمنوا معه نبي محمد إيو دكرو ما ين ما لنت إلهي فلاح انكريدانو نورهم مؤمنين تنور شو يسعى ويبس علي بين أيديهم هرتيو أمامهم ويكون النور كقيام من هذه مؤمنين بأيمان مدكتيو يقولون ويرايان مؤمنين ألم بنانك ألك شلطوها جناريا لنجيري أكدا ميليين markii uu aragay wili munaafiqiintii oo nuur oo dam yar aragay dad madaasa eran rabbana ya rabbana rabbahayno atmim lana nurana oo hebrawka hadle wala hortis nuuray aragay tan mugdinaada ehe ilaahu unoona deerhe atmim lana nurana wal era ilaahu nuur ka inni tamwal ila al janna wal munaafiquna yatfa'u nuruhum munaafiqiintu nuur oo dameeda xil mu'miniinta markii uu ilaahay toobay wa hebel faarisitis dante hebel tooski jeey ebiru mushida maw ربنا اتمم لنا نورنا وإله نديرو إله نور كان ان تام وله لو سي نور لانا غدينا واغفر لنا ربنا إله ان دم بداف ان دم غين ان دافو انك على كل شيء هو الولب قدير الله اودو اتا ساس ارا ددك مؤمنين تو مركه توبداس او نسوخده او خالص كه او سافغه tan diyaamada kamil maraaso iftiinka adka helaaso ila jannada adka galaas toobadaas way rasuulka kaleeyhi salaatu wa salaam hadiis imay haye ayuha naasu toobu ila allah dadu ilahi in toobi arisubna fa inni atubu ilayhi fil yawmi 100 marra nabi muhammad adiya ilahi dambijay dhaafay ma taqaddama laka min dhanbika wa ma ta'akhara la'ri wal balani haysana yamay kiliyan maalanti boqol goor ilahi in toobi ahwanu dadka hal jonta kiiruwa رواي كلنا ما هي تإني لا أستغفر الله وأتوب إليه في اليوم أكثر من 70 مرة تضبطن جير والكبدن يمر نو إلهي أن إلهي إن توب وأن استغفار لك ويو حديث كلنا ويبها إن الله يبسط يده بالليل ليتوب مسيء النهار ويبسط يده بالنهار ليتوب مسيء الليل حتى تطلع الشمس من مغربها إلهي ما أرتي همين كيا ماي فديي غانتي سري جيك لانكي دمب غالي ان توبي ما لانتينا واي با فديي الهي غانتي سري او كل لانكي دمب غالي ان توبي الى اريده كدردا سو مغرب هجي او قيامه اوروديا واي او لكلابه توبو دون واي توبو الى الله توبه نصوحا توبه او صادقه او نظيفه سافه ولانك لبناين الهي ان توبي او عسى ربكم ربكم ما يحقيقك أن يكفر عنكم سيئاتكم حماته يمكن إني إلهي دافو وهو يدخلكم سنجلي وجنات أسندو ينتجري دادس من تحتها هوستي الانهار وبيالا يوم ما لنا سنجلي وجنات لا يخزي الله إلهي انفذ حياني وجفك انكريداني النبي نبغ إلهي إيه والذين آمنوا معه انت نو محمد رتير رمائت نورهم نور جو يسا وي بسود المؤمنين تنور شو بين ايديهم هرتيو انا بنانك قيام و نور هلايا الى جنادك غلام و ويكون بايمانهم مدكتيو نهاره نور كاسي يقولون وي ارايا المؤمنين مد منافقين ترغان توش يدمي ربنا يا ربنا ربنا اتمم لنا اله نمستر نورنا نور كاين الى الجنه انت كو جنونك قال اله نمستر و واغفر لنا نندم بطاف إنك هذا إبو قدير على كل شيء والولب أليه أبوذو إتاء يا أيها النبي النبسو بنو جاهد الكفار قال هذا اللي ديقى لهم بالسيف سيف كل ديقى لهم والمنافقين أنمنك أورك قال هذا أفك ملابنوا أو منافق ويبو أفك ملابنوا هان أفك ملابنوا هذا اللي ديقى لهم باللسان والحجة لا إله إلا الله بل يكاسف مالا قادو كرو لكن هذلك والقات كايك منافق أغجر لي وغلظ عليه منافقين تكرشوك أتكاوا بالانتهار والمقت يعني هندلو إيو انعروشي إيو وما واهم من إنجو جهنم وجهنم واي كل نارا جيدنا الدنيا أين يبسني هران هري الدنيا وبئس المصير آيتين عباس لا هي جهنمي باس لا
marka rasuulka alayhi salaatu wasalaam usu oo naxariis iyo nuglaan iyo iina dabeecadiis haayteen la laqaba meeli ad adeeg anbaahan naba aad adkaaday sidiiaba dadka inaada shil mirto lafade ha adan shal qaado hudug iyo xabiib aday horto shal gurad oo kale dabaal bay ta lanki xabiibka haay wayna kala dhagamay naxariis iyo jileec waay laqad jaءakum rasuulu min anfusikum caziizun calayhi maa canidtum xariisun calaykum bilmu'miniina fiirya bilmu'miniina ra'uufu raxiim nabaga ra'uufu raxiim waa ayngay laakiin mu'miniintu wa amaa dadka odowka ma aha waato fiiri marka sidaab dadka keen shal bahnaadeen habiib iyo odow lahaa horto sidaab marka nabaga ilaahay lankiiba adeeg ehelangee ka adkaaday meeray lankii arbeed famaa xamalat min naaqatin fawqa dahriha ashadda calaa acdaa'ihim min muxamadin yare famaa xamalat muhum baarin eri min naaqatin halgeel fawqa dahriha eritiya korshee ashadda calaa acdaa'ihi lan odowyaal iyo ka daranaan badan min muxamadin naw maxamed odow hal isku sugo lan naw maxamed la too ee neef gaadid geel ay welijii horumaraan u macnaa nabo odowjii miila saaray yaa ayuha nabiyu naba subinow jaahid alkufaara gaalada la dagaalan wa maele lanki aada malab ada sidii hooka goori wareer ma aha wal goori intikin goori in aada goori maayo shaydaanka wal munaafiqiina uurka gaaladana hee la dagaalan la jihaad wa waaqalud calayhim wa korsho ka adkaawo macnaha goorta unku sulum wa ma'waahum jahannamo aayatiin oo jahannamo leeya kulay jahannamo injeedana adduunyaaduna ay ka neebsanay wa biisa almasiiru aayatiin abbaas lee hee hiya waa yahay jahannamo iine yabaas lee wa hiyadaasi waa maqsuusun bilmadxi araaya wayudkaru almaqsuusu bacdu mubtada min laysa yabduu abada ضرب الله مثلا للذين كفروا امرأة نوح وامرأة لوط إن كانتا تحت عبدين من عبادنا الصالحين فخانتاهما فلم يغني عنهما من الله شيئا وقيل ادخل النار مع الداخلين آيدا نويبا فرين اتا دتك او دتحن قال اي اما فاسق او هاجه بلبا ابو ويئك له مجرانا انا او شيخ بلوبا اتالي ay haaji faadamo ba abooday ee yakilay bal aayadan fiiriyada dadku yahay walba makiin taro aaw ka naba ee ka qaad maya aaw ka oo caalim ah ama aaw ka ose ah oo ada gaal ete walba makiin ka fadhi aayada fiiri rabbalahu ilaahi way ba daay matalan tusaale lilladiina haani oo kafaruu gaalaween ilaahi may tusaalan ku weelay imra'atan nuuh naba nuuh naagtiitiis iyo wamra'atan luudin nabi luudin naagtiitiis iyo tusaalan ku weele walaalka fayle ama waalidka fayle ini walbakinka anfacaana bal labadaas naba naawiyo qabeen waay kaanataa way bahaayeene labadaas naagoo taxta cabdayni lama odoon hoostiyo oo min cibaadinaa addoomankayna ka mid eh lamadaas odoon oo saalixayni fa fayle ma ay ka fayle naba nuuc naba luud ay ka fayle iyo haas iyo haayan kow dhehe fa khaanataahuma fidiini wa diinta ka khiyaaneen diinta ka khiyaaneen oo il kafarataa waqtigiiyo gaalo nagadeen wa diinta ka khiyaaneen maaye mahayna google dhaaf ma ewalilee sidii may balarey lam tazini imra'atu nabiyin qad walare langnaba enaatis gaal nagado kor laakiin langnaba enaatis ay garaabato meelo maratay hawareegduwa maya maya u malangal fakhaanataahuma fidiini wa وكانت امرأة نوح نوح ابن أدس ما هايتي اسمها واهلة ولا رأي تقول لقومي دد إيه ما يرازي إنه مجنون وهرتون كان جنون كوا أيسين وريني ساس إرازلي وامرأة لوط نيان وهايتي واسمها واعلة ولا رأي تدل قومه قوم جميت سياسة على أضياف مرتدس إذا نزلوا به ليلا همين وابهم مرتين بإيقاد النار همين هو تدبش راس همين إذا دبكوا هو أردم فيه وتكويا له إذا ولا قاله nimanka liwaadahayn ogda magala weydiiyaya id kale la kabira ma uman leh dadkii martay hamiig meelaha ku toosan idiin lood ni jiidahay naba lood idis may koyne daba shidaas baaq waay walaa galayda kooyow wanahaaragna bitadkhiini geehoo beetane dabmal argaayose walaas uunga biyaas senyeri wa sayd ilaahi mare falam yugniyaa nuux iyo lood ma deegna canhumaa lamadaas naagood hijo min allaahi min cadaabihi
إلهي عذاب جه جي شيئا والبم كدغنوا وقيل اللهم ويب لين اري ادخل غلا النار النار غلا مع الداخلين ها نار تغلا يم ميجو غلا ولا من كفار قوم نوح وقوم لوط أركا هو هذا لهم هم أتين أو ويبا أو شهيبل هاي أنك داي تقول كلي ويكو مدمير دارس داف لما نبا حاسس كي يوقفين أتأولاد أنت دلين حاسس كي قالا نقدين يا إلهي ميلة فلم يغنيا عنهما من الله شيئا لما ذا سناود هجو لما ذا نبا والبم ترنيل لي أو وقيل اللهم لما ذا ناود ميلة أري ادخلا النار مع الداخلين وان هان نارت غلايان ميجو نارت لغلاوا لين اري خير ادو اردال او شاغيبل با او كاي اي هاجي فادمي ابودي اي كبش والمكين ترايا ضرب الله الهي ويب ولا مثلا تسال للذين هان كفروا قالوين ما تسال ان قال امراه النوح يعني صلاح او والد يعني والبن ان تران هو بد قال اتواد امراه النوح نو نوح ناتي تيسي وامراه لوط نو لوط ناتي تيسا تسال ان مارت الهي ان قالوا كانت وهاين لما ذات قبلو تحت عبدين لما قضون لما مد ومن عبادنا مديال كاين كمد قضومن كاسو صالحين هاد لما مد مدين المد الواد قضومن اللي هاي وصالحين في فيل فكانت هما في الدين لما دينا ولاد ميك خيانة هرتياج الدين في الدين قالي قالن هرتياج انه يدو الدعاء دي وير رسول النبيال خيانة بالمرين marka khiyaanadaas meernahay tan diintu way maahane ma eegul dhaaf ma walaa falam yugni am deegna annu ma lamidi naagud hejo min allah allah adab jeey jeey sheen walba min ka tarno wa qila allahumma lamidi naagud maylin eray udkhul annara narta gala ma adakhirin ha narta galen micid la gala walan eray wa daraba allah ilahi adana way ba weelay mathalan tusala lil ladina amanu dadki alli in nabru mayan امرأة فرعون معناها أضأم مسلم إيه ولا الكا قال إيه أما والدك قال إيه أما إهلدك قال إيه إني هذا والبه كين كديران شرطي وشريدي ويأتين يانوا كنتو سعر ذي امرأة فرعون فرعون لانك لرأي مجرم كادو غايتي ناكتي كبي آمنت بموسى نو موسى رميتي قبرتي هذا واسمها آسيا آسيا الإراي فعذبها فرعون فرعون جردري معنا سهريري بأن أوتد يديها ورجليها أفرتيجي نسوري لما ذلوات كبت تيجين جيك تيجي لما ذلوات قلن يعني والجيري تيجين جيك تيجين مير يكون نفس داس من الله والقى على سدر يا رحن عظيمة هراتك نميك ساري شيد ما شاء الله ورا هراتك كساري قلن يعني تيجين جيك واستقبلت بها الشمس إريدة أفكن إيدي مر فكانت ويبهايت إذا تفرق عنها من وكل بها دكتي تماين موب كشل تبا يوم نوغا نو كشل تبا ظللت الملائكة ملائكة هوس يسلكي جب جبوب إذا وقت قال ذي ارتي إلى أي مثل كوالي وين ربي يا ربي ربه يو ابن لي إله إن لسه عندك أروت بيت جرو في الجنة جنادة بتي ولو يهدوه ولا يعني هتقام لكيره يو تموك مي والبم أرجعي توبيه إلهي يتوب هاي تلك والبم من أرجع يتوب لهم يا ويا هاي ابن اللي عندك بيتا في الجنة إلهه جرو أراد هذا جناد بتي إلهه إن لس فكشف عنها لها كشف عن لك هذه فرأته وأقولت سيم من جارك دبل ونجني إلهه وبدبادية تري من فرعون قالكم فرعون أيوة عمله وتعذيبه هو جرد الشيء والسهرير يوشي إلهه وبدبادية ونفته وقاضه معنا وياه وعمله إذا ما كلاه أنا وجماعه أنا إلهه لنكون كما إني أحبه يسون إلهه وبدبادية كودن ولا ده ما يدين مفسرين ته مركوس إس أروه كوي حبرتون والكدي أو كرأس إس أروه نتوم ما يلي لهنجيل يك الله أعلم إيه تو بلا ما يلي لهنجيل يك إسلام تي يسيو نتوم بإيه تو لهنجيل إيه تزيب كذا كم أوس بسبو الله يبرتي وعمله إلهه لنكون إني هو القبض وبدبادية ونجني إله وبدبادي من القوم الظالمين قوم كان ظالمين تا دباتد إهايان إله وبدبادي ساسايا قبرتي هذا يتك الدعاء ستفيد فقبض الله الروح إلهي روح شاك إبضالي وقال ابن كيسان ما يبليها رفعت إلى الجنة حية
فهي تأكل وتشرب ما دام يا إلهي توقتيني ساتق أمرهم سافة إلهي كتوق دي يدو سأنال يا جناد اللي جي ميله هنگرو جناد كأهدب بلك جناد بيوجي وراوا دي يدو نال واي همركا هو بعض المسلم أت ولا الك أما أو ك أما هذا فسادي وإلهي طاعد سجيه وكفسادين إني هذا والبه كين كديران أيديه فرعون أدوب دقبي وأنا جبرتي هرجنا دوه وضرب الله إلهي ويبا ويلي مثلا تسعر للذين آمنوا ذاتك اللي النبر ميان إمرأة فرعون قال كفرعون هاي الناتسة إلهي مثلا كوالي هو وإنه قال ولا الكرنا قدي أما والدك نقدي شرطيس أدوال بحكين كديران إذا وقت قال دي يتري مثلا كوالي ربي يا ربي ربي يو ابن اللي إله إن إسو عندك أراد بيتا قروع في الجنة جنادات لتيها وابلتسي قروع واكولي ونجني إله وبد بادي أرتي من فرعون قالكم فرعون هي جئي وعمله وتعذيبه جرد الجي وعمله وجماعه وإهب روسدو جينو وبد بادي ونجني إله وبد بادي من القوم الظالمين وهم كان ظالمين تعسكر تسان هل ساري وطماين هم إله رفادي وبد بادي أرتي فقبض الله الروح إلهي نفتق قادمة ومريم ابنة عمران التي أحسنت فرجها فنفقنا فيه من روحنا وصدقت بكلمات ربها وكتبه وكانت من القانتين ايتني انا مين توسي ايتي وفك هديب وس الهي ستوس انكو ابسدو او الهي ولجي وسيه وحيابه او معجزات او كلا ايه وانا كرامه لي ايه اني الهي سيا وي شي كرامه مثلا جبرتان او كلا قاد مريم وهي هايتين وليا من اولياء الله جبر او ولي او الهي اوليد اسكمد إلهي ما يبصيه ترى ما إني ينوب دل يا ذو مجيل نتابني ينوب دلوا ورك ولا لأروك كرامة أوليد والجروة لان إنكروا كرو دين الإسلام والكلام يسمى جر ما إنكروا كرو وأثبتا للأولياء الكرامة ومن نفاها فنبذا الكلام هو ذات إلهي أوليد سيا كرامة أنسوك تنبا كميدة ما مريم في ربا هرتنا ما قراص الأنوك دل وكرامة نبنا ماذا وكرامة ومن نفاها لانك كرامه مجرت كروا فم بدن كلامه دوجي جنك مسوغاي فرجي ما ولا نصوص تبقى هرق وياها يا كاس مجرم بوا والله الله الهي ويب ولا مثلا تسال للذين امنوا دتك مؤمنين ت ما مثلا كوين مريم او كروا امراه فرعون ولا قعد في عطف على امراه فرعون مريم بنت عمران عمران جبرتيس هنا عمران كلام عمران جرتات اسكجر عمران او نبو موسى او شي كو هاي يو عمران او مريم او شي ما يدتيو جرت بقول كون دور سنه دتيو جرتين لما عمران ويا هاي مركا تان يانا تصالحان وي بادتك مؤمنين تي او بيو الهي كو ابسدان او الهي مارتي شرائع ديس يو كو توسان جبرتان مثل هان يونا لنكويله هين إن يون إلهي ماركتي أو ونكسي آيو وفدفه إلى سيوه ابنة فرعون فرعون قبرتيس يا إلهي مثلا كوالي مؤمنين التي قبرتي أحسنت فرجها فرجي يا حفدي سلك فضاي قبرت مؤمنك فرجي يا إني إلى هذا فنفخنا وري إلهي أفو بني فيه في جيب درعها أوكل وعي من روحنا روحا إن جبريل هجي نفاتيا كأفو بني فيه ذا سده في فرجها و ستوس جبريل أفو في مئتاس أنا قادتوي معنى يا قوي ستي آدي قوي ستي درجة وهيرتي يا دم تاسي درجة لب ستي أس أسترتي يا ملقا بطا كاري أو كري شاب أو كلا فتمثل لها بشرا سويا إيار إسهاي نبي الأي يا دوئ سي معنى ها درين جي بلعنا محنطقا هدلي آدي قوي ستي ديار درين جي حنطقا مركب ملقا يسو بنانك سرنية هو ذا نفتي سراسي أوف أو كلا هيري dabeeliyada haytiya fiyeedii tisa dabeelaha qaadi fi jeebi dirciha markuu la diracay in ka jar dulal intee waka galay maana saasal ku weey si ya markii ilaa guduris firjiga ka seeti wa ma hanay firjiga soo toosay langa hoof in ka adatay wa yahay marka may badeertay dabeeliyada hayti ila firjiga fahmalad bi isa wa isib ba hun baartay da urugtiiba wa sadaqad way barumayti gabartii adaa bi kalimaati rabbiha ربك يشروع لي سيو كلماتي هيرك إلهي أرطنا رميت كتبت إلهي وكتبه إلهي كتبت سير رميت أها وكانت ويبهاتي قبرتاسي من القانتين
dadkii ilaahay aad dheecan masalan ay maryamo bilaamu waatan unug bu dhalohay duu magal ma dhalaayo alle wamaca dalika jamcaga yaa laka dari fiiri wa kaanad min alqaanitiina jamc midokerusaalem marka leebalkii ama heerkii bilaagna ma dhon gudubtii wa may ka darantay safkii migilka galiyo maanaha hoo haddii jamc muannasu saalem haada fadna tacbiirka may haada faday wa kaanad min alqaanitaat gabdhoogii qaanitaatka kamid ahad yaa saasaada fadi uga ma eleri ay maryamo heerkii bilaanti gudubtii may ka darsantay migilkii oo qaanitiinta ahayn jamc midokerusaalem ومريم وإلهي مثل كوالي إمنة عمران عمران قبرتسي التي مريمدي أحسنت فرجها فرججي حفدي فرفقنا ويبا فوني فيه أي في جيب درعها ومن روحنا ملقين جهير إيه جيس النافاتوا وصدقت ويبا الرميت بكلمات يشرع ديسي وكتبه إلهي كتبتي سي الرميت وكانت ويبا هاتي مريم من القانتين من القوم المضيعين ذاتك إلهي أطلعنك كمدة هيركي مغير كدير تمانا أنت من ينكر عشرة التفسير في القرآن الكريم والسلام عليكم ورحمة الله وبركاته.